عیدی ݙے نا، عیدی ݙے۔ بڑی ڳالھ ہے بھائی، بڑے بڑے محبت۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ جی، ولاگ چل رہا ہے۔ سݨاؤ، ٹھیک ہو باؤ جی؟ زبر۔ میں نا جس ٹائم امی کوں ملا نا تو رووݨ لڳ ڳیا، ایموشنل تھی ڳیا۔ امی کوں مل ڳئے تے اس توں بعد پہلے تاں ہݨ میں اڳے تہاݙی ڳالھ ہی کریندا ودم بھئی، منہ دے وچ عید مبارک تے منافقت تے دل دے اندر چھرا گھونپݨا انجری ودی رہندے۔ آ، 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 جلدی آ، جلدی آ، جلدی آ، داݨے لوا، داݨے لوا، داݨے لوا، داݨے لوا، داݨے لوا۔ چاہ کیوں سے؟ جی ہاں، جی ہاں۔ السلام علیکم، میں ملک فیصل، امید کرینداں تساں سارے بھرا ٹھیک ہوسو۔ اڄ دے مٹھے پیارے ولاگ شروع کرݨ توں پہلے تساں سارے بھراواں نوں گزارش ہے کہ میرے چینل کوں سبسکرائب کر گھنائے۔ اچھا ویور، ٹائم ہے جی ساکول عید دی جماعت دا 7:15 دا۔ تے 7:15 توں ٹائم زیادہ تھیندا پیا ہے تے جلدی جلدی نا اساں عید پڑھ گھنوں تے ٻیا جیڑھا سارا شغل ہے، ولاگ ہے سارا، او عید پڑھݨ توں بعد نا سٹارٹ کریساں۔ فی الحال اساں جلدی جلدی مسجد ہی ویندے پئے کیونکہ ٹائم اوور ہے۔ تے جلدی جلدی نا اساں پہلے عید پڑھ گھنوں۔ کیا آہدے پئے بھائی؟ تاں ملاقات کریں نا عید پڑھ کے۔ بݨ ڳئے، بݨ ڳئے۔ عیدی ݙے نا، عیدی ݙے۔ بڑی ڳالھ ہے بھائی، بڑے بڑے محبت۔ چپل اپݨے اپݨے پوائے۔ جی خیر مبارک جی، خیر مبارک جی۔ خیر ہے؟ کیا حال ہے؟ واہ بھائی مانی، خیر ہاں، خیر ہاں، ماشاءاللہ۔ ٹھیک ٹھاک، زبردست۔ اے جی چاچے مانی ساکوں نا عید مبارک کیتی ہے۔ بھائی دے انتظار کھڑوتے ہیں، بھائی کوئی نہیں آندا پیا ایݙوں۔ Welcome back جی، الحمدللہ اساں عید پڑھ گھدی ہے تے ساݙے کول نا 15 منٹ نا جماعت لیٹ تھی ڳئے۔ تاں میݙی تے بھائی دی طرفوں تھانوں تے تہاݙی فیملی کوں سپیشل، سپیشل، سپیشل عید مبارک۔ تے اس توں بعد ویور، ہک تاں اساں راتی ہوٹلنگ کیتی ہے تے میݙا نا ڳلا ہی خراب ہے تے میکوں نا زکام ہی لڳا ہویا۔ اس وجہ توں میکوں زکام دی وجہ توں نا ہک کپڑا نال رکھݨا پوسی، کیونکہ وت سمجھ ڳیا کرو نا، میݙا نا ڈھڳ سارا مسئلہ ڳلے دا تے نک دا نا بݨا ودے۔ تاں کوئی نا، فی الحال کݨ کوئی پین کلر گھندے ہیں تے سیرپ ہی گھندے ہیں، کھانسی کرݨا تے ذرا بہتری تھیندی۔ تاں ولا وت تہاکوں اڄ سارا ماحول ݙکھیسوں تے اے ݙسیسوں بھئی کیندے گھر کے شے پکی پئی ہے، کیندے گھر کے شے پکی پئی ہے۔ اس توں بعد سارا نا ماحول ݙکھیسوں تے اپݨے کزناں نوں ملیسوں۔ تے ݙوجھی ڳالھ اے بھئی تہاکوں اے ݙسیسوں بھئی کیندے گھر کے شے اساں کھادی تے کیندے گھر کے شے پکی پئی ہے۔ ٹھیک ہو ڳیا۔ تاں فی الحال اساں جی عید کر گھنوں کینوں۔ Welcome back ہو ڳیا جی۔ اچھا ویور، میں نا جس ٹائم امی کوں ملا نا تاں رووݨ لڳ ڳیا، ایموشنل تھی ڳیا۔ امی کوں مل ڳئے تے اس توں بعد پہلے تاں ہݨ سیرپ گھنے کھانسی والا، تے کھانسی والا سیرپ گھن کے تے سر درد ہے یار، ہک پین کلر گھنے تے ولا نا سارے خاندان کوں ملݨ ویسوں شہر والے پاسے۔ تاں اس توں بعد ہلکی ہلکی نا گرمی بݨݨ لڳ ڳئی ہے۔ تاں فی الحال نا جلدی سیرپ گھن گھنوں، میݙے کول نا ولاگ نہیں بݨدا پیا۔ آہا ہا ہا، بڑی ڳالھ ہے بھائی۔ ݙیکھ پرس ݙکھا، پہلے تاں چمی لوا نا۔ ماموں عید نہیں کرنی۔ عید مبارک آکھ، عید مبارک۔ ٹھیک ہے، ایݙوں آکھ، عید مبارک۔ واہ بھائی، زروا دا پرس ݙیکھو جی۔ واہ بھائی، تنی ݙیواں؟ کتنی ݙیواں؟ کتنی ݙیواں؟ اے کتنی، اے کتنی انگلیاں کتنی ہن؟ ترائے۔ ترائے، ترائے عیداں ݙیواں؟ ہاں۔ پنج۔ پنج عیداں ݙیواں؟ اچھا ویور، میں اے زروا کوں عید ݙے ڳیاں۔ اچھا ویور، جیڑھا اے والا کپڑا ہے نا یار، اے والا پسینہ ٻہوں چھکیندے۔ ہݨ میں تے ݙیکھو، اتنا پسینہ آیا ودے، ٹھیک ہے، آیا وی تھوڑا ودے، لیکن اے والا کپڑا نا پسینہ ٻہوں زیادہ کیچ کریندے۔ تاں لہٰذا جیڑھے میݙی سائیڈاں ہن نا، تے ذرا نا خراب تھئی ویندن پسینے نال، تاں ذرا انہوں نا اگنور کر چھوڑائے۔ تاں ہݨ ذرا چاول کھا گھنوں، خالی پیٹ ہے، تے اس توں بعد ولا سارا وزٹ کریسوں شہر والے پاسے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ سڳدے ہو، اے ݙیکھݨ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کھیر مکس پئی ہے، ہک اے پئی ہے، ہک اے پئی ہے، ہک اے تلے پئی ہے۔ اے تاں کوئی سپیشل لڳدی پئی میکوں، بوتلیں میں راتی گھن آیا۔ ویور، اے بلب لاوݨا پئے ڳیا۔ کڑتے ٻہوں اچا ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ جا تے ویور، اے بلب لاوݨا ہے۔ اس کوں لہیندے پئے پہلے نوں۔ کیڑھے اوکھے اوکھے کم کرݨے پئے ڳئے عید آلی ݙیہاڑی۔ مریض بندے ہیں۔ چلو جی۔ اوئے، اے تاں نہیں چلا۔ میں تاں لڳدا بلب نہیں خراب تھا۔ ہݨ چلسی جی۔ اے مزے نہیں آ ڳئے؟ السلام علیکم جی۔ مبارک ہو۔ خیر مبارک جی، کیا حال ہے؟ ٹھیک، طبیعت ٹھیک ہے؟ فٹ ودے ہو؟ حاضری دی ݙیندے پئے ہو؟ جی ہاں جی۔ اچھا، ٹھیک۔ ہائے ہائے ہائے۔ خیر مبارکاں جی، خیر مبارکاں، خیر مبارکاں۔ تیرا پیو تاں مینوں ملیا سویرے۔ عزیز دا پیو، ہاں۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک۔ یار، تیرا ناں کے؟ تامور۔ تامور۔ میرا نام ہے سبحان۔ سبحان، تیرا؟ میر حسن۔ تیرا؟ اے مانی دے ہے۔ اوئے ہوئے ہوئے۔ ایݙا یار توں وی اور مسئلہ بݨے انگوٹھے دا، نکے دا نا۔ یارو ٹھیک ہو؟ کݙے ہوݨا دے پیو؟ اچھا۔ تو ملکاں دے گھر ویسوں، یکاں دے گھر۔ اچھا۔ تساں تو گروپ وکھرا بݨے ودے ہو؟ جی ہاں۔ جی ہائے، جی ہائے۔ اچھا، ایݙوں تھی گھنو۔ اے تھی گھنو تے پروں گیٹ نکلے ونڄائے وت۔ اچھا ویور، اساں چاچے خیلاں دے گھروں تھی گھدا سے، ہݨ ویندے پئے مامے خیلاں دے گھر تے باقی جیڑھے رشتہ دار ہن سارے اوݙے ویندے پئے، شہر دے وی جیڑھے بیٹھے۔ جی، ٻدھا پئے۔ تھانوں ولاگ ہی پا گھندے آؤ۔ ویور، تساں تیمور کوں تاں ݙٹھو ہوسی، تقریباً میݙے ولاگ وچ آندے۔ بھائی آ ڳیا اس چرہیں تساں ولاگ وچ۔ شکریہ۔ مہربانی جی۔ ویور، ایݙوں سارے ساݙے پتریر ملویر ودن۔ السلام علیکم۔ خیر مبارکاں جی، خیر مبارکاں جی۔ خیر مبارکاں جی، مبارک۔ Welcome back ہو ڳیا جی ویور۔ ہر گھر دے وچ نا 2 2 منٹ اساں ݙیندے ودے ہیں، 2 2 منٹ ݙیندے ودے ہیں تے چلتے چلتے ݙے مامے کوں اٹھے۔ اچھا ویور، ہک نا کوئی ایسے بندے وی ہوندن، ٹھیک ہے، کوئی ایسے بندے وی ہوندن جنہاں دا نا، ملک عارف والی ڳالھ ہے، جنہاں اندر نا سوہر لاں تھئے ودے ہوندن، منافقت ہوندی ہے، لیکن منہ توں نا او عید مبارک کر ݙیندے۔ ایویں ڳالھ ہے نا بھائی۔ تاں تقریباً نا کوئی ایسے بندے ہوندن جنہاں نا اندر بہوں منافقت ہوندی ہے تے منہ توں نا عید مبارک، عید مبارک کریندے رہندے۔ سر، تہاݙے نمبر بند ہے تاں میں بڑے عرصے دیا نا۔ عید مبارک۔ خیر مبارکاں جی، خیر مبارکاں جی، خیر مبارکاں جی، خیر مبارکاں جی۔ سانوں اطلاع مل ڳئی بھائی ذیشان آیا ودے۔ ملک صاحب۔ السلام علیکم۔ میں نکا جیہاں تھی ڳیا۔ خیر مبارکاں جی۔ ذیشان، حال ہے؟ اللہ دا شکر ہے۔ ٹھیک ہے بھائی۔ میں تینوں کالاں کریندا رہیا تقریباً کتنے میرا نمبر بند ہے، میں موبائل سیل کر ݙتا ہے۔ اچھا، میں تینوں ٹھیک سارے کالاں کیتیاں تے سارے نمبر تے۔ ہور ٹھیک ہو؟ شکر۔ گپ شپ کس ٹائم ݙیندے پئے ہو؟ ݙیسوں دیگر ٹائم۔ بڑیاں مچھاں شچھاں تے۔ ٹھیک۔ ٹھیک۔ یار کݙے ڳیا تیݙا؟ یار بس نہر تے۔ نہر تے۔ توں رات اتھائیں آئے؟ نہیں، انجے گپ کیتی۔ اچھا، انجے گپ کیتی۔ وہ تو 11 بجے ویلے آیا توں۔ ڈریسنگ چیک کرو یار۔ ٹھیک ہے۔ زبردست، ٹھیک۔ تساں لڳسی کک۔ ویور ساݙے رہ ڳئے ہن ٹوٹلی چار، پنج گھر رہ ڳئے۔ تے ٻئے اساں سارے گھراں دے وچوں نا 2 2، 3 3، 5 5 منٹ ݙیندے۔ تے کھاوݨ پیوݨ والی ڳالھ ہے کوئی نہ ساݙی، کیونکہ ڳلے ہن خراب نا۔ اس وجہ توں بعد ملاقات کریندے تے چلتے چلتے۔ ہݨ اس محلے چ آ ڳیا ہے ماما والے پاسے۔ اتھے ماما نوں 5 5، 10 10 منٹ ݙیندے تے ولا وت روانہ تھیسوں گھر والے پاسے۔ آ پہنچے ہیں ویور حاجی احسان اللہ مولانا مامے احسان دے گھر۔ پتہ نہیں ماما آپ ودے کہ نہیں، کیونکہ ساݙا فیورٹ ماما ہے میݙا۔ تے پتہ نہیں ماما آپ ہے کہ کوئی نہیں۔ حسن، نقیب تے مقصد او تاں میکوں روڈ تے مل ڳئے ہن۔ ݙیکھاں ݙیہدے ماما ہے کہ کوئی نہ۔ ماشاءاللہ مامے پورشن پایا ہے۔ نقیب دا گھر ہے۔ ماشاءاللہ جی۔ فی الحال تاں میں تاں لڳ نقیب ہے رڈائی نا۔ ماما، اے ڳالھاں چنڳیاں نہیں ویسے۔ اساں ویور تہاکوں میں پہلے ݙسیا، ولاگ ہݨ تک ݙسیا بھئی میرا فیورٹ ماما، لیکن فیورٹ ماما جلے اساں اڳوں آئے تاں ہائی کوئی نہ۔ چیک کرو جی، ہائے ہوئے۔ میں کہ سمر السلام علیکم جی۔ سمر تے فیصل کونی، انہاں کہ او ضیاء نے آکھیا او پرویز جیڑھا نا۔ اچھا ویور، تہاکوں نا نقیب دے گھر دا ٹور کراؤ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اتھاں ہی ٻہہ میں، اتھاں ہی ٻہہ میں۔ ہو ڳئی۔ سݨاؤ جی، ٹھیک ہو؟ واڑی ہے بھائی۔ چیک کرو جی، ہے ڈریسنگ چیک کرو بھائی، ماشاءاللہ۔ ویور پہنچا ہے مبشر دے گھر، ملک رفیع اللہ مولانا، ملک مبشر مولانا۔ مبشر ہاں تو ݙائیں ودن۔ تے اتھے نا عید کریندے تے ولا روانہ تھیسوں گھر والے پاسے تقریباً۔ او، او، ڳئی، ڳئی، ڳئی۔ نکل ڳئی۔ تقریباً ہک اے گھر رہ ڳئے، ہک ٻیا رہ ڳئے، انہاں ݙو گھراں چوں جلدی جلدی ملدے تے ولا وت گھر والے پاسے روانہ تھیسوں۔ تے سارے کزن گھر اکٹھے تھئے ٻیٹھے میݙے، اتھے ونڄ کے ݙیکھاں پروگرام اساں بݨاوݨے ٹور دا، تے ݙیکھاں کے سارے ڈیسائیڈ تھیندے، اتھاں کوں نال نال ݙسیسوں راہندے۔ تے فی الحال گھر چوں نا 5 منٹ ہی مار گھنوں تے ولا نکلے ویسوں، ݙو مرغیاں ودیاں ݙیکھو۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ السلام علیکم جی۔ ولاگ چا ساری ماما۔ ولاگ چل رہا ہے۔ روٹین ہے جی۔ سݨاؤ، السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو جی؟ ولاگ چل رہا ہے۔ سݨاؤ، ٹھیک ہو باؤ جی؟ زبردست، ٹھیک ٹھاک جی۔ Welcome back جی۔ فائنلی ویور اساں، میں، سمر تے بھائی پرویز سارے گھر شہر پھر کے، شہر والے جیڑھے ہن او پھر کے تے ہݨ اساں ݙیکھݨ ٻاہر دا ٹور بݨیندے پئے، جیڑھے ٻاہر دے رشتہ دار ہن انہاں دا ملݨ دا پروگرام بݨیندے پئے تے تہاکوں نال نال ݙسیسوں راہندے۔ تاں فی الحال سارے کزن بھائی پرویز دے گھر اکٹھے تھئے ٻیٹھے تے انہاں کوں آئے کے ملدے ہیں تے کے تو جل میں آندا پیا، انہاں دا کے فیصلہ بݨدا پیا آخری تے کے پروگرام بݨدا پیا او تہاکوں نال ݙسیسوں۔ تے ہر گھر دے وچ نا ویور اساں 5 5، 10 10 منٹ نا مسیں ݙتے۔ تے ہک نا ہک بندے ٻہوں چنڳی ڳالھ کیتی ہے، جیڑھا آخری گھر اساں ڳئے نا، اس بندے ٻہوں چنڳی ڳالھ کیتی ہے۔ اس آکھیا بھائی عید دے نا پیار تے محبتاں رہ وی نہیں ڳئیاں۔ جیڑھے پہلے دور دی عیداں ہن نا، جیڑھا بندہ دلوں ویندا ہے، روح توں ویندا ہے۔ لیکن ہݨ ڳالھ اوہا ہے بھائی، میں اڳیرے تہاݙی ڳالھ ہی کریندا وداں بھائی، منہ دے وچ عید مبارک تے منافقت تے دل دے اندر چھرا گھونپݨا انجر ہی ودھا ہی رہندا ہے۔ تاں جیڑھے ہݨ عیداں رہ ڳئے نا خالی نا، بس او رسم ادا کرݨ والی ڳالھ ہے۔ اوریجنل عید، اوریجنل پیار زیادہ گھٹ تھی ڳئے ٻہوں نا۔ مثال ٻہوں پہلے زیادہ ہونا، لیکن ہݨ گھٹ تھی ڳئے۔ ہݨ نا بس ٹائم پاس والی ڳالھ ہے، صرف عید کرݨ والی ڳالھ ہے۔ السلام علیکم۔ اصل یار تے ویور میں ݙے نا، جب عید مبارک میں کرݨی آئی۔ بھائی خالد، کیا حال ہے؟ اچھا ٹھیک، میں گھر ونڄ کے تے ڳالھ کراساں۔ جیڑھا حال ہے، موبائل تے بزی پئی ہے۔ خالد، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ چنڳی گزری؟ اڄ کتنے پنچر لائے نے؟ اڄ پنچر 10 بجے کھلی ہے دکان۔ ٹوٹل چوکھے لائے نے پنچر؟ چار پنج موٹر سائیکل۔ چار پنج لائے نے؟ جی۔ تے چھیواں اے لا ݙے، اڳلا ٹائر یا۔ ویور، بدقسمتی دے نال اڄ میݙا تھی ڳیا موٹر سائیکل پنچر۔ اڄ نہیں آیا، کل نہ پرسوں ہوئے تے اڄ۔ سوری، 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 پرسوں وی تھی ہے تے اڄ ہی تھی ہے۔ پرسوں پچھلا ٹائر نہیں۔ ہاں، پچھلا۔ تے اڄ اڳلا ٹائر ہے۔ تاں اساں ونڄݨا ہک ٹور نا، سگواں شہر ونڄݨا ہے رشتہ داراں نوں ملݨ۔ تے اللہ کیتے خالد ٻیٹھے گنو ہوئے تاں انجے میں اس ٹور کرݨا ہے، ونڄݨا ہے، جیڑھے پاسے ونڄ وزٹ کرݨا ہے، اس ونڄݨا ہے۔ ہاں۔ لیکن اس پہلے آ کے میکوں سلام نہیں کیتا، سویرے عید مبارک نہیں کیتی۔ یار۔ اے ہݨ آئے، موٹر سائیکل پنچر ہی تو ہوئے تو آئے۔ لیکن حق آئی پہلے آنا، عید مبارک کرݨا۔ یار، میݙا سائیکل پنچر ہوئے تو میݙا حق آئی، جی۔ میݙا حق آئی، لیکن ویور، تہاکوں پتہ ہے، میں تہاکوں نال نال سارا ماحول ݙکھیندا رہیاں۔ ہک تاں گرمی بہت زیادہ آئی، تے ݙوجھی ڳالھ اے بھائی، ڈھگ سارے گھر ہن جیڑھے پھرݨ والے ہن، تے گھر او ہن، اگر انہاں دے نہ ونڄو ملݨ، تے اڳلی ݙیہاڑے ناراض تھی ونڄے نا۔ اس وجہ توں نا ولا وت سارا نا ساکوں پھرݨا پئے ڳیا۔ اپݨے آپ آٹومیٹکلی میں اینوں چھکا ہے آپ۔ یقین من بھائی، ایݙے ڈھگ سارے گھر ہن نا، ایݙے ڈھگ سارے گھر ہن بھائی، اکا نا پھر پھر کدے تھی ڳئے ہیں۔ تے حالے پنج چھی گھر لمبے سفر والے رہ ڳئے۔ اچھا، پکھا چلیسیں کہ گرمی تے مریسیں میں؟ کوئی او پرلے نہیں چلدا، پرلے نہیں چلدا۔ ہیلو بھائی۔ اچھا، میں تابعدار جی، لے آؤ لا۔ ہاں۔ Welcome back جی ویور۔ اچھا یار، پوزیشن اے بݨ ڳئی ہے بھائی، 2 وڄے میݙی نا طبیعت خراب تھی ڳئی ہے، میکوں ایݙا زیادہ بخار تھی ڳیا ہے تے ڳلا خراب وی تھی ڳیا۔ ڳلا خراب تاں پہلے ہی ودا ہی، لیکن نا مینوں بخار وغیرہ نا ٻہوں ڈھیگ نا تباہ کیتے۔ تے ہݨ میݙا نا ولاگ خالی نہیں، اینڈ کلپ رہ ڳیا ہے، تے میں ہک اینڈ کلپ گھن ڳینا۔ تاں انشاءاللہ ملاقات کرسوں اڳلے ولاگ دے وچ۔ سارے بھراواں گزارش ہے کہ میں چینل کوں سبسکرائب کر گھنائے۔ تے میݙے اے والا کلپ گھنݨ تے ذرا روح نہیں تھیا، اتنی میری طبیعت خراب تھی کھڑوتی ہے۔ تے میں کہ باقی ولاگ ہے نا، کلپ اینڈ تک کرݨا ہے۔ تے انشاءاللہ ملاقات کرسوں اڳلے ولاگ دے وچ۔ اللہ حافظ۔ وظننت أنا أني بذلك حزت غنى، فوجدت أني خاسر، فتلك مظاهر.